Today, I'm going to talk some words about fish and other animals in Arabic, English, and Urdu. So, let's start. الاسماك والحيوانات الاخرى fish and other animals مچھلیاں اور دوسرے جانور سمک مچھلی fish سمكة القرش shark مچھلی shark ابو سیف ایک قسم کی مچھلی sword fish سمک سلیمان سالمون ایک قسم کی مچھلی سالمون سمكة الرنجة رنگا خار ماہی herring ثعبان السمك بام مچھلی ایل قنديل البحر فالودا مچھلی جیلی فش جراد البحر چھنگنا مچھلی lobster محارة كستورة مچھلی oyster سرطان البحر قرصان مچھلی crab حوت في الماهي مچھلی whale ضفدع میڈک frog بزاقة گھونگا slug تمساح مگرمچھ Crocodile سلحفاة كشوة Tortoise سلحفاة بحرية سبز كشوة Turtle قوقعة كشوة كحول Shell مالك الحزين بغلة Heron بجعة Radhans Swan نورس مرغابي سيغل وزة حنس جوس فرس الماء درياي غورا هيباتمس سرطان كيكرا لابستر Thank you for watching this video. Please give a like in this video and share this video to all of your friends, students, kids, and also don't forget to subscribe my channel.